أنا يلا قاشة تمارس كذا كبرها هذا حدا دور من حتى تمارس كذا ما يبون جلست أوكي حرة ما بقى حيل ما لسه تمارس له ما يبون دا سخن تقرب لي مثلا يربع عليه الرايد Express editna ilo na Canada gan dungui do members di posta dungui member. That's why. Gan da malo. Ya. Natu يمسجن نتو خيار. Thank you kubur gashana. Thank you. Gotana hauna Allah hado gotana حجون ودي كندا يخمص مالتي غوتنا الله هادو غوتنا تزيله ناب كبر حونا اون سنغال الله سنغال الله هادو سنغال افريقيا زلهم بليس ملكت ناكمني افريقيا زلهم سنغال بعد سنغال الله هادو سنغال يسمع لهم يعني تخاتاتلتنا قاشا سمعنا له تخاتاتلت لهم اوكي افريقيا زلهم انتايو دمنت فهم زري كتاب حكومه وراي I think Allah mau vision. Ke Afrika زلهم ملكت كتبوا تقولوا خمسة. كان أنا أتكلم تعبلي لا تنادى. أوكي. قوتنا الله خدوك برحق قوتنا الله خدوك. أوكي سنغال كبرحة ولا خدوك سنغال كبرحة ولا خدوك. أوكي يلا خو من نسخاتكم من البتابر إيتو قالوا يدخلوا. تسفى فتح له تزي دقاقي كتشحن عسر جعات الملك دبار نعم من دخل أنه لما خلاص وصيحة كل المات هو ملكت كنا حد أفريقيا زولو تسفى فتحي يلو كتشحن عسر جعات الملك دبار معو ريد أوف جير له تسفى فتحي ما يكت حزات ثانية أوكي سلام سمع له غرو سمع الله جودي حجي ملكت الله واحد حد حجيتهم الله سلهم أفريقيا زولهم قون حتى نابرنا حتى تحت اوكي يغني لي قال حتى تطلعوا اني اعتقد انا حاجوس ساعتن كقرب لي بمجمريا نتقبروا زلهم ابركتنا مسكونكو اعتقد انا ابز مدرخ مزيو زستمروا زي محبو باونت እንዳበልኩን እንዳገለጽኩን እንዳድነቅኩን ገለገለ ሀብዝ ናይ ስፔሻሊ ናይ ባይቶ ሰሜን አሜሪካ ኢሉ ዝጠቆሶ ነገራት ወይ ሚስ ኢንፎርምድ ኮይኑሎ ጌጋ ሓበሬታ ሒዙሎ ወይ ከዓ እቲ አራዳዳ ብጌጋ ተረዲኡ ንህዝቡን ጌጋ መልእኽቲ ዝሕልፍ ዘሎ ኮይኑ ስለዝተሰማዓኒ ክገልጽ ደልየ ሕጂ መጀመርያ እተን ሕቶታተይ ዝብለን እቲ ጎድናዊ ምትሳር ይኹን ዝብሎ ዘሎ እቲ ናይ ባይቶ ሰሜን አሜሪካ ቆም ከሎ በተን ዝመጻ ከተማታት ይቆይሙ ተን ከተማታት ከዓ ወከልተን ሰሊደን በተን ወከልት መሰረተን ቆይመን ሕጂ ተዘቆመሉ ምክንያት ከዓ ኣብ ዋሽንግተን ዲሲ ምስተራኸባ ብውሕዱ ከራኸበን ዝኽእል ሰንሰለት ሸጢረን ክፋላለያ ስለዘለወን ተጠርኒፈን እንበር አንብታ ዘለኹዋ ከተማ እቲ ሓደብታ ዘለዋ ከተማ በበይንና መዓልትና ጽነት አብዒልና ሰላማዊ ሰልፍ ወጪና ወይ መዓልት ስዋ ታብዒልና እዚ ቃልሲ ንቃለሳለና ከምንኽእልና ነተቆነዩ ቃልሲ አበርክቶ ክንገብር እንድሕር ኮይና እቲ ምትእስሳርና ዋላ ጎድናውኹን ግን ከዓ ሓደ ናይ ሓባር ዕማም ክህልወና ኣለዎ ካብ ዝብል ሕቶ ተረጊሰንየን
ከተማታቱን ተሰደደልን አጀንዳ አለው አይመስለንም እንታይ ክዝረቢው እንታይ ቆወጽ ይውጥን ሰብስዶሉ ጥራህ ተባይ ሞት ከተሙ ቆልበሉን ጋሻና ሽዑ ክስታን ግብር ወድሓን ንሕና ተሳቲፍና እንዲና ተሰደደልና አጀንዳ ባዕልና ውን እንዳተኻታዕና ስለዝገበርናዮ ኣብኡ ፀገም የለን እንዳትካርዲ ትህልወካ ኸውን ኣነ ግን ዝብል ዘለኹ እቲ ጎድናው ዝበሃል ዘሎ ጥርናፈ ንባዕሉ በተን ከተማታት ተጠርኒፉ ነዚ ጥርናፈ እዚ ኣማእኪሉ ናብ ሓደ ንጸላእ ክደፍእ ዝኽእል ሓይሊ ናይ ምቕያር ተንደንስ መታን ክህሉ እዩ እዚ ባይቶ ቆይሙ ዘሎ እሱ ተዘይ ቆይሙ ግን ትርክብና ውን ኣይክህሉን እዩ ካብ ዝብል መሰረታዊ ሕቶ ተበጊሰን የንዚ ባይቶ እዚ ኣቆይሞነኦ ስለዚ ዝተፈለየ ካብ ላዕሊ ናብ ታሕቲ ዝኸይድ ኦርደር ታይሽ ምዝገብር ዘይኮነ በጎድናው ተጠርኒፈን መሰረታዊ ርክበን ኣብኡ ኮይኑ እተን ከተማታት ኩለን ብሓባር ተሓባቢረን ዝገብርኦ ነገር ንኽገብራ ናይ ስራሕ መሳለጥ ኣካል የን ኣቆይመን ዘለዋ እሱға ኣካየድ ኣካል በሃል ነዚ ከመይ ኢኻ ትገልጾ ክብሎ ስለዘለኸ ሓደ እቲ ካልኣይ ትሕተይ ኣብኣ ከለኹ ከስዒባ ኣብ ዋሽንግተን ዲሲ ኣብ ዝተገብረ ኣኼባ ቪድዮ ተመልከቱ ውድባት ኣየድልያንን ኢሉ ጌጋ መልእኽቲ ሕልፍ ኣሎ ውድባት የድልያ ናይ ውድባት ኣፍልጦ ሂቡ እዚ ህዝባዊ መላዓዓል እዚ መመላእታ ኮይኑ ዝሰርሕ እምበር መተካእታ ኣይኮነን ኢሉ ኣዊጁ እዩ ዝወፀ ስለዚ ካበይ ዝመፅእ ሓበሬታ እዩ ሓበሬታ ዝወሃብ ዘሎ ስለዚ ብዙ ነገራት ከም ብሕላት ብትኽክል እቲ መድረክ ተረዲእኻ ንምሃር ይሓይሽ ንምባል ይቐኒለይ ሓታታይ ናይ ዲሲ ኮንግረስ ዲኻ ካብቲ ኣባል ባይቶ ዲኻ دحنا يسروا عندكم بابينا دحري تاشو مسكون أبال بايتي أوكي ما دام بحسكم حط قطرة حجز لنا هاي لما نسي أنت أشوفكم ما نخبون أبزي أنت يقولوا لهم مسلكا حطوا لنا نحنا ما دام نحطوا خلنا أبريتهم دم جامات يعطوا فينا هذا سيدنا لنا مش كل أخبارات مثلا كدمة زكاشنا مش كل أخبارات أبال بايتو هونكا عد ما سيدنا لنا كدمتو ملوك استايتو واهبكم الله حجون مزخونه غاشانا بالبيت كتقبروا تدنيكم فقدنياتات كونكم ادمناتنا تقبلكم مع الطفلينا صقم ما يكون نتحتونات كاغ نخفلت الى حتى تكعمل تبايتو تقون كمانياتو سفح زبل مبري وي مغلص خمس لفتن كاوي ግን ሓፋ ኣፍሊስ በለ ግዜ ካኽበካ ደስ ብለኒ ከም ኣባል ባይቶ ወኪል ካሕመድ كبر كاشانا حتوتا انت ترديكاين كلتا حتو انت زي تقاقي تقربا حاونا تسفى فتحي 15 جاعتا كبر كاشانا الله خاتونكا نعاقات المدرخ عطو كده نحوص يا سمعي انت حتوتا في غني اللي هجي مس انفورم ديها ماذا سيجا حبريتها لك اللي زبزلو و قطع حبريت أمبرالني مخنياتو يتدلاويت شماغل كمي تمسرح ناي كينوت سبيكر قمات إلاتو معات حقتات معات ناي حلنا حتو معات بوليتيكا وحتو ندات عاسات اللي أخيدا لجسو بصعب قريب انديو 16 تايكونا 17 تايكونا كل زي أقول حبريت أيو ممزن زخون وهو حبريتاكو تا جايكو اب جنيفا جميراتو نيرا نا جنيفا شماغله او اب حشويه طفيا اجي مچرشا تفتن كسرح حيكلني مسرح ابينا قيلو نيري دكتور ارعيا سلازي وهو حبريتا علنا متاتولو نصنعو اجي سنسلت ناي رخكت طرحا غيرا زوجلو نو بايتو غيرا فصاميت اكل غيرا إذا سنسلت ناي موهاد طرح غيرا وسيانيرا تزخو ولا حد شجر أي محلونا ناي حبار عمام كما غير كذا يكايد ناي حبار عمام دا يكالو حبار مدبات ذات خمس سفح تقوريخا درجة ختما خونكا يكاليو قال خا ناي وسن عمام دبلخا اني فقودو خنكاسا خلاين
حجي اتي اماكيلو اندري ولا حنتي جبران ايكونن فصانيت اكال تغيرو تفيديو اندوچ غورو بالخا امريكا انديخا زيوم مرحتي او ميبحال مرحت هاجريم تباهي تلالي اندي حجي مستجي اي غن نغني كابزو فطر جميرنا انتا جيغا اي انتا زي جيغا اي زواصا ايكونن تباهيلي انتاكت اجر منجدي كل تجيغاتات حلافነት ሲከመሉ بخفيل كونه بملؤ بغتا كونه بتزاواري بيجي اي ملكتايو تقول شجرات ستندل اجي منلا تامبر متكاتا يكوننا ناي ودبات يبل بآف بزربن بجبر زغبرن ننبينو سلازكونه كلا بايتا اينا نحنا نريو ገለገለ ውድባት ወክሉ ኩባሉ ከሎ አባላት ውድባት نحنا رخكبنا نصر ስለዘይኮነ ኢሎም ካብ አኼራ ድወጹ ኣብ ገለ ከተማታት ጭጥለና ሕጂ በቶሮንቶ ታይ ሽግርኩም ታይ ረኸኩኩም ሳና አደ መሪሕነት ቆይሙ ይባሃላሎ ታይ ኢሎም ዝቀረበውን ኣብ ቶሮንቶ ለው አባላት ውድባት ሕጂ ምስ ውድባት ረኽክባትናን ከመይ ገርና ምሰው ይሰርሕን ንጹር መምርሕን ንጹር ገለና ይወጸን ካባይቶ ክንዲ ድወጽ እቲ መትከላት ማማት ካኒ ኣብ ላዕሊ ኸይደመ ማውጽሞ ካበይና አንቀጽሁም ረኺብኩሞ 3 ዓመት ዘይ ተሰለፈ ዘይ ተቃለሰ ካአቱ ይክእልን መንበርሺፕ ናይ ህዝባውና አብኮ መሪሕነት መንበርሺፕ ቬሪ ሉዚ ሚኒማም خلات ትነጽጎልها ማለት ኮይነ ትቅድም ሕጂ አው ዘይለ ኣብ ለንደን አንትሬኮ 10 ሰባት ረሃም ተአኪቦም ወኪል ከተማ ብሉ እዚኮ ዘረባ ይኮናል እዚኮ ናይ ቁም ነገር ታሽሙ ይኮናል እጂ ንኸይሰፍሕ እቲ መንቀሳቀስ ዋንነት ካው አውጂውን ብለኩም አለና እዚኮ አቢ ፖለቲካው ፍሲ አቢ ፖለቲካው ሪኢቶ ይሕጋዊ ሪኢቶ ይኻ አኽሊሉ አንተ ወይ መኒ ጸጋይ በዓል ጸጋይ ነጋሽ ዝብል ነበረ ካብ በዓል ጸጋይ ነጋሽ ዝረኽብዋ ከተማ ከይተወከለ ከም ወኪል ናይ ህዝብ ኮይኑ ይውስን ይሕንጽጽ ይዛረብ ባይቶናን ዓላማ ስሊም ደውሉ እንደን ደንቨር ኮሎራዶ አኽሊሉ ተወኪሉ ዲ ተወኪሉ እንደበልዎ እዚኮ ጾታይ ስለዚ ኮይና ንሕና ንሄርና ብቁጣዕ እኮ ሓደ ክልተ መሳርሒ ናይ ሕብረተሰብ ናይ ናጽ ፖለቲካ ዝብልና እዚኮ ስቅልካይ ጾታይ ናይ በሐቅ ፖለቲካ ይኮነን ما خدت ختما وهلا بالكاس مريحنا تجب انت غبرو زبل حتو ملسو اكت ختما زي صدقه او انت عيبكو غبرو ودليو او كيم ندفتات زغبرو نكانادا كو تاو قرصا خنوصالا تكال ايكوناتن حزباونا عبي ገንዳ ብሎ ሓደ ትጋገ ትካል ዝቅጽል ዕላማ አለው ፍሉጥ ዕላማ በለመለ ሕጂ ተን ፖለቲካዊ ውድባት የንተ ዕላማን እቲ ሮድ ማፕ ገለመለ ደውጻ ህዝባውና ዓቢ ሮድ ማፕ ገለመለ ድባሃል ይብሉ እንተልይዎ ሃኒ አውሱን ነገራት ንውሱን ጉዳያት ሕጂ እቲ ስርርዕሲ ናይ ፖለቲካዊ ውድብ ስርርዕ ሰንሰለት ጥራሕና ገርና መራኸቢ ናይ መዋሃድ ጥራሕ እንድሕር ኮይንኩም መዋሃድ regional موحد يصبو مخنات نحن حجي ابز كوريدور مونتريال تورونتو لندن قال زلنا ولا سلامه سلف نقبر يطعمنا زخونه يكون ነገር كوم خال regional موحد يكبر موحد كو بزي نقال سان هግደፍ ማለት እቲ ናይ ቃልሲ እማም አንጻር ህግደፍ ዝኸይድ ካ አቦቦቱ ይድጸፍፍ ንሕና ደጽፈፍናዮ ህግደፍ ቃልሰና ኢልና ሓደ ገባብ ዘይክሰርሕ ይኽእል تحبنا عبنت دغلصكو ها كم مጨረሻ ዓላማ ዝገበርኩ ወገርኩም እንታ ጉቡእ አባባዳ ጉቡእ ምርድዳ ይወሓሓድ ንሕና መዓልትና ጽነት ንብዓል መዓል ስዋት ንብዓ ሁሉ ዚ አይበልናን ካለ አበይት ነደባት አውጽኻ ንጹር ክትግበር ዝኽእል ምስዓ ምናን ምስኩነታትናን ዝተኣሳሰር ከመገርና ውሽጥን ደገን ኤርትራ ተኣሳሲረን ቃለሶ ንበት ከም ተነግማዱ ወሕዳት ተግማድ ሙት ሬሳ ኮይ ዘሎ ኤርትራ መንግስት ድባሃል የለን ሕመቅና ህና እኮ ሕጂ ኣብ ስርርዑ እቲ ስርርዕ ናይ ህዝባውና ዓቢ ሕቶ ይጸና ተጸኒዑ ብኡ መሰረት ንቃለስ
أنصار هجدف قال سنا دارجا حجي بوديمو أنفوتو سحيتو ناوجسنا نملس نبيتنا نملس يدولكم بري قال سنا تطوي ولا يدولكم إتو مومنتم سري أمه إتو مومنتم إتناهري نايت قالسي أبزر بعت ورحزي أب انقفات عاتي أجي اتسرر جيجا أسرارهم أكايدهم كان بتعمي نسالي كنسالي أبالات ودبات 10 عام استقالوا سكم أبالات أبالي أكل إتي أكل سخمزي فنفون غيرهم كريون أنا حزبنا عبيين ولا بجيله بجلتات بجورو غيركم أي تجلسوا ولا كندي سباتين سعبينا مري وسعبينو كندي سباتين تيكيتون قريصهم خودون واشنطن تيكيتون زقودو على فيسبوك أبجله ماله سعبين كنزلو أيردهم نديو على الجلة ناي كان على السلفية كله خلوا أواج ناي كبرهم سنتين يملكتهم هنا إتي أواجات تكاهدات ناي يلوم كقول صوت فتنو هذا بوسو لا يكون كلته هاجر بوي تترلفني سلسته تجوارا يكون 4 أفراي يكون انت أفريهم كسب حجي بعتوا حكوا عبيتاشني نسوم كان زعينا سرر انت زي هلو ابي نبصحنا يرو تزباونا عبي حجي نزي زي طقم سرر علجيسنا تزباونا عبنا نقصلو ويزول زلا يغني لي مايك اوكي ثانك يو غوتنا تتمليسكا غوتنا وي سينغال انت تتمليسكا سينغال قبل عليه جمهور دولو افريقيا زولو من دخل تماليس الله سمع الله مرحبا تماليس كانت الله سينغال بون يا غني الدرجة غنونا كما يالكم غزانا كلكم لعل تحتن كمي لحندو صبو امو تارا بزح سلازلو نخالوت كامتان عدل خرخبو تي ناي ممسكان حلفي خنطري ممسكان حدر جغانونا كم لمود ممسكان نقاشانا أبزئا نابعاتو خيداني خلطة حطوتات اللواني جالي امكو خمرئيتو عينتين تقدميت انتايا ابتزقرب كايو أرئستي نايلومي زعباز مباري أو زلن رئيتي يخف دلي أو انتايو أنا انتايا زأمن حزب بزمسولة أقباب كترنف نمسلو خقالس مسرتاو مسليو سلازي انتاي بالانه نسخم اذا اغباب زي حيشتو لكم قالوت ببز مسلا غيرا خطرنف مسرتاو مسليو ابناي حبرات منغستات خستاين تداري خايو عنقصات تداري خايو مسرتاو مسليو ناي نصا مزراب نصا طرنافه مسرتاو مسل سلازخونه نحنا دنب فتحه خاني نتمسرتاو مسل ناي دق سب زي خبر دلاي فتحي خبل يتقمن نعي معناته سي نز مسرتاو مسلات زيوم زمت كلات زياتهم ساواق عداغا زياتو يوم سلازي سب بزمسلو خطرنف بزمسلو خقالس مسلو سلازخونه ابو اتينا እዚ ልክ አይኮነን እዚ ናተይ ጽቡቕ ገለ መባል አንነት راح ዘይኮነሲ ነጥቃልሲ ይፈላሊ የዳኽም ስለዝኾነ ኩልና ካብ ነፍሰይ ጀሚረ ዝብል ዘለኹ ነቲ ሒዝናዮ ዘለና ንህዝብን ሃገርን ይጠቅም ኢልና ዝሓዝናዮ ዓይነት አገባብ ቃልሲ እዚ ይጽቡቕ እዚ ዝሓሸዩ ክንብል ጉቡቕ ኮይኑ ስማዕኒ ታይካኒ نحنا ست 50 ኮይኖም መخዛረብ ተኻላይት ኻንታ እዚ ደንበ ፍትሒ ክሳዕሎምኮ لو ተخምጽ ዘይካኣለ ንዝሓለፈ 20 ገለን ዓመት ወላ 30 ዓመት ክንብሎ ንኽእል ኣብ ዶውታን ኣብ ውሽጣው ጎነጽን ዘእተዎ ከምዚ ዓይነት አካይዳ እዩ እዛ ኣነነት ንሕና ዝበልናዮ ጥራሕ ይልክዕ ናይ ካልኦት ልክዕ ኣይኮነን ዝብል እሞ እዚ እንተመገጽፎ ዝብል ከም ምኽሪ ገረ ከም ሕውነታው ምኽሪ ገረ ከበካ ዝደሊ ሰላማው አገባብ ቃልሲ ኻኒ ሕጂ ኣብ ዝርዝር ከኣቱ አይደለም ክሳዕ 98 ዓይነት ዝተፈላለየ አገባባት ኣሎ ኩሉ ሰብ በብቲ ዝመስሎ በበቲ ዓቕመይ ክእለተይ ኣነ ብልጭ ኣብዝለን ብዝብሎ ዓይነት አገባብ ገይሩ ተቃሊሱ ነዚ ስርዓት እዚ ንኸውድቕ እንተሰሪሑ ኣነ ጠቃሚው ሓጋዝየ ዝብል ስለዚ ንጋባ ሓደ አገባብ ዓይነት ሒዝኩም ትኸድለኹም ጽቡቕ ዲሕማ
ክንደይ ሰባት ኣለውኩም ክንደይ ሰባት ይኽተልኩም ንዓኹም ዝምልከት ይኸውን ኣነ ግን يخبرو ጥራሕ ዘይኮንኩ ግን ኣብ ኣጀንዳ ምስኒቱን ዘሰማምዕ ነገር እንተዳልይኩም ኮይንኩም አንቶይ ተዛረብ ስለዝነበርካ ምሳኹም ኮይንና ንክንሰርሕውን ፀገም ዘለዎ ከም ዘይኮነ ግን በዛ ኣጋጣሚ ክገልጽ ይፈቱ ስለዚ እዚኣ ተቀዳመይቲ እታ ካልኣይቲ ግን ተኻልኣይቲ ነጥበይ እንታያ ኣቶ ኺዳን ኣይንፋለጥን ኢና ኣነ ንስኻን ብዛዕባይ ግን ብዙሕ ዘረባታት ተዛረቢ ኸሞ ኩሉ ተዛረቦ ዘለኻ ዘረባታት ግን ካብ ሓቂ ዝረሓቀ ጭብጥታት ዘይብሉ ኣብ ግምት ዝተመስረተ ስለዝኾነ ኣነ ብዙሕ ዋጋ ሃብኮን ክሳዕ ሕጂ ኣድላይ እንተደኣ ኮይኑ ግን ከመ ዝምና ዝኽእሉ ሽማግለታት ጌርና ኮፍ ኢልና ክንዘራረብ ንኽእል ኢና ወይ ድማ ሕድሪ ጀጋኑና ኣዳልውልና እሞ ንሱ ኣለኒ ዝብሎ ጭብጥታት እንተዳልይዎ የምፅእ ኮፍ ኢልና ክንዘራረብ ንኽእል ኢና ተዛርቦ ዘላ ንሳ ንዓይስ እንታይ ይብለኒ ንፖለቲካ ስልጣን ደሊ ዝቃለስ ዘሎ ይብለኒ ዋ ዘስሕቕ እኮ እዩ ኣነኹም ኢለ ኣይፈልጥን እንድሕርኩም ኢለ ዝሓስብ ኮይነ ከዓ ኣብቶም ፖለቲካዊ ውድባት ይኸይድ እምበር እንታይ ኣብሲኒ ታምፃኒ ስለዚ እዚ መሰረት ዘይብሉ እዩ ብመሰረቱ ግን ንዝቃለሱ ሰባት ከምኡ ጌርካ ክድህል ምፍታን ምፅላም ካራክተር አሳሲኔሽን ኣብ ደንበ ተቃውሞ ንነዊሕ ግዜ ዝነበረ ኣብቲ ብረታዊ ቃልስና ንነዊሕ ግዜ ዝነበረ መቐፀልታናቱ ኮይኑ ስለዝስማዓን እኮ ብዙሕ ኣነ ኣስተፍለሉኒ ግን ሕማቕ ባህሊ ስለዝኾነ ግን ኩልና ዓገብ ክንብሎ ይግባአና ምክንያቱ እንድሕር ደልየ ዝኽልክለኒ የብለይን መሰለይ ስለዝኾነ ኣብ ዝደልኽዎ ሰዓት ከኣኒ ምስቶም ፖለቲካዊ ውድባት ኣትየ ንስልጣን እንተዳኣደልየ ክሰርሕ ንስልጣን ንነፍሰይ ኣብ ግምት እትየድስ ዋላ ንሃገርን ህዝብን ሽዑ ንሪኦ ህዝቢ ይደልየኒ ኣይደልየንን ሽዑ ኣነ ክሳዕ ሎሚ ግን መደብ የብለይን ሽሕ ግዜ ተደጋጊመ ተሓቲተ መልሸላ ስለዝኾንኩ ነዞም ኣብ ዘለኹም ግን ከነፅረልኩም ዝደሊ ኣብኡ እንተዝደሊ ኣብ ፖለቲካዊ ውድባት ምኾትኩ ኣብ ሲኒት ኣይ ምሰራሕኩን እዚኣ ጥራሕ ተኣክለን መስለኒ ካልኣይቲ ዘፀልመኒ ንዓይ እንታይ እዩ ኣቶ ኺዳነ እንታይ እዩ ዝብል እታ ካልኣይቲ ንሱ ዝብላ እንታይ እዩ ብዛዕባ ንሳንቲም ሰንጋልዩ ሊኢኽዎ ዝብላ ዘረባ ኣላቶ ከምኣ ጌራ ተስሐቐኒ የብለይን ምክንያቱ ጭብጥ እንተዳልይዎ የምፅእ ቀዳማይ ንሳንቲም ከምኡ ልክዕ ከማኻ ሓደ ሰብ እዩ ሓደ ተጋዲሉ ዝመፀ እዩ ተጋዲሉ ዝመፀ ስለዝኾነ ኣብ ደንበ ፍትሒ ርኢቶ ኣለኒ ኢሉ ርኢትኡ ክህብ ነቐፈትኡ ከቕርብ መሰሉ እዩ ተጋጊ እንተኮይኑ ከዓ ንወቕሶ ኩሉና ከም ትስሓት ወቕሶ ዘለካ ይውቀስ በታ ንሱ ዝገበራ ግን ንብሙሉእ ህዝቢ ንብሙሉእ ብኣውራጃ መልክዕ ጌርካ ከተፀልም ትፍትኖ ዘለካ ግን እዚ ፅቡቅ ኣይኮነን ኣነ ክመኽረካ ከምሓውኻ ካብኡ ተረፈ ክቕፅሎ እንተይልካ ግን ኣነ እንታይ ገድሽ ንቐፅሎ ምክንያቱ ፓብሊክ ኮርት ኣሎ ህዝቢ ይመዝን እዩ ክሳዕ ሕጂ ከማን ካብቲ ትብሎ ዝነበርካ ክትምለስ ህዝቢ ተቐባልና ስለዘይ ሃበካ ትረሐ ስለዚ ኣነ እንታይ ህዝቢ ስለዝፈርደኒ ናብ ህዝቢ ንኺድ እታ ናይ ሳልሰይቲ ትዛረባ ዘለኽዋ ናይ መጨረሻ ላትኒ ዕድል ሃበኒ ንሱ ክፃረፍ ከሎ ስለዘይኸልኩልኩሞ እንዳለ ይዛረብ ዘለኹ ተዛረብ ከሎ ንሱ ሕጂ እውን እኮ ከም ሕቶ መልክዕ ተቐሪቡ እኮ ፅቡቕ እዩ ወላ ሓንቲ እቲ መደብ ናይ ሕቶ ስለዝኾነ ጭብጥታትካ ኣቕርብ ኣነ ምስ ሳንቲም ርክብ የብለይን ኣይፈልጦን ኣይኮንኩን ዝብለካ ዘለኹ ኣብ ኣትላንታ ንፖለቲካዊ ውድባት ፀሪፍካ ነይልካኒ የብልካን ጭብጢ ሕጂ እውን ኣብዚ የብልካን ጭብጥካ ኣቕርብ ፀሪፈ ኣይፈልጥን ኣነ ንፖለቲካዊ ውድባት ምክንያቱ መሰል ናይ ውዳበ ስለዝኣምን ኣብ ዝኾነ እዋን ኣምፃዮ ኣስማዓዮም ኣብ ዝገዛ ፀሪፈ ኣይፈልጥን እየ ከምናትካ ትገብሮ ዘለካ ጉድለታት ኣለዎን ኢለ ተዛሪበ ክኸውን ንኽእል ሰብየ ወላ ሓንቲ ፀገም የለን ውዳበታት ግን ፖለቲካዊ ውድባት ንዴሞክራሲ የድልያና ሕጂ ዘለውኦ ደረጃ ድኹማት እየን ዓቕመን ኣደልዲለን ንህዝብን ንሃገርን ዝጠቅም ክሰርሓ ክኽእል ኣለዎን ኢለ ይሓስብ ኣብ ዝጠዓመኒ ሰዓት ከኣኒ ምስአን ከይደ ክሕየለን ከዓ ክፍትን እየ ስለዚ ኩሉ ተንተቕርቦ ዘለካ ጭብጥታት ዘይብልካ ስለዝኾንካ ብጭብጥታት እንተነቐርብ ዝሓሸ ይብል ንኻልኦት ዕድል ክህብ ወዲእ ኣለኹ የቐኒየለይ ኣብ ከምዚ ዘይደሊ ነገር ኣትየ ነዚ ገዛ ይቕርታ ይሓትት
نزوم سمعتي قرت أنا ببحركم عينتي بالليل تقاليس كاي تفلتني خايلوني قدي في اللي خنسا ما قالس تيفلتوني كمان نمسك أنا ناي مسكرنا ورقة هيدلني كقالس كده خلقون حزبنا حاجر نيله نحلنا إلى زك قالس لزخونكو ناتكان كيدانا يكون نايكال مسكر ورقة هيدلن مخانيك أبزي عقد أم تفلت لي يغني لي ودي الله اوكي ثانك يو سينا ثانك يو عشان المدرسه اوكي غنينا زي قرب بيرسونال اللي تمثل ግን ኣብ ፖለቲካዊ መድረክ ድመጽእ ሰብ ኣብ ፐብሊክ ቦታ መጽእ ማለት እንዴ ኣነ ሕጂ ከምቲ ዝበሎ ኣይፈልጦ ኣይጥይሮ ግን ኣብ ፐብሊክ ስለ ድመጽእ ኣብ ፐብሊክ ድመጽኻ ፖለቲካዊ ጉዳይ ይኸውን ብዛዕባኡ ኸ ትዛረብ ስለንታይ ድና ኢሳያስ ነው ኣብቲ ፖለቲካዊ ቦታ ስለ ዘሎ እሱ ናይ ሓባር ቦታ ናይ ፕሬዚደንት ቦታ ናይ ኤርትራ ናይ ሓባር ቦታ ስለ ዝኾነ ብዛዕባ ድመጽእ ሰብ ብዛዕባኡ ንዛረብና ፐርሰናል ኣይኮነን ሓደ ካል ሰብ ብዝመስሎ ይጠርነፍ ኢሉ ኣነ ሰብ ብዝመስሎ ይጠርነፍ ኣይተርክዎን ታይዳሉ ትፍልሊና بسمنا خطرنا في كلنا وما يدبركم بسم كلنا بسم نعبي غيرهم ناتهم ودباح غورو ايكولون يوم ابزي افل اللي يالله إلا لنا رئيسهم كيلهم تدليهم بوغن تدليهم بقبيلة تدليهم بفاميلي كودبو مسلهم ابزي سامع من لهم سو ግን بسمنا بواغا حالات كون يبلون يدول دلو قال اتمسرتاو مسل ولا سبعو مسل ناي مطرناف يطرنف كم دلاي يطرنف راح بسمنا خيتخون كم ذا عينت اننت انا ينقف يدغ البوليتيكاو مدرخ داتو ابالات مريحነት ይሆኑ القصبات ይሆኑ زي غوغي زي قبل مساله قال بزعبا يتزاره البوليتيكاو سلطان ديليو تبين يدله ፖለቲካዊ ስልጣን ክደሊ ሓውና ሰንጋል መሰልካይ ግን ፖለቲካዊ ስልጣን ክደለኻ እትካይዳኻ ናይ ህዝቢ ኤርትራ ስለዝኾነ ብዛዕባ ጉዳይና ብዛዕባ ኤርትራ ስለዝኾነ ሪኢቶ ኣለና ሪኢቶ እንድሕራሊናኻ ክትማረር ከተብል የብልካን ትብዛዕባ ይዝበሎ እዚ ኣነነቲ ዝበልክዎ ስምዑ ገለመለ እዚ ድሓን ንግደፎ ሕማቕ ባህሊ ገለ ዝበሎ ምንቃፍ ሕማቕ ባህሊ ይኮነን ነዚ ባህሊ እዚ ደሊና እንዲና እንትትሕን ቃለስ ዘለና እንተ ብጉጉይ እንተ ብቁኑዕ ይንቀፍ ሰብ ይንቀፍ ውድብ ينقف سيبيكاو محبر ينقف منغستي شو زي غوغي زي قنعينا خا نمرمرو قال انت تغاغيو إلو حجي ابزي اكو يادلا تاشغر ناي كورون سانتين فنوا مسمعو نعو حدا هاغراوي انت تغاغي ايبلوني غوغوي انت تغاغي يختلو خلها ابزي دولت شغرنا حاوسنغان حجي اني እታ ፖለቲካዊ መንቀሳቀሳትካ ብስም ኤርትራ ስለዝኾነ መሰለ ይخنቀፍን ከይብል ክንእድን ፐርሰናል ነገር ካና አያተሆነ አይንፋለጥ አይንጣያ ስለዚህ ሓውና ሰንጋል እንደይተዛረበ ሓው ሰንጋል ይተዛረብ ዘሎ ናይ ሲኒት ሓላፊ አንደ ብርሃን ክዛረብ የብሉን ኃይለ መቀረስ ክዛረብ የብሉን አሰና ከምዝገሩ ስታይ ከምዝገሩ ዘአዋዚ ንሱ ዘይድግፎ እንድሕር ኮይኑ ዘይቁኑዕ ዘረባ ስለዝኾነ አዋጅ አውጪው አነ ካብዚ ሰብዚ ካብዚ ዝብሎ ዘሎ ሓራኤ ናይ ገዛ ርሱ ርእይቶ ይተይዱ ወላ ሓን ችግር የብለይ ምሳኻ ሰንጋል እንተ ተጋጊ ክትብሎ ተጋጊ እንዳራኣኻየ ግን ብጉዳይ ሃገር ስለዝኾነ ደቂ ሃገር ስለዝኾነ ኮይና ንዛረብ ዘለና እጂ ብጉዳይ ኤርትራ ክንቀሳቀስ ከለኻ ኣይተሓዘለይ ጉዳይ እንከላይ ጉዳይ ኩሉ ህዝቢ ኤርትራ ስለዚህ ብዝመሰሎ ተወዲቡ ከቃለስ አንጻር ህደፍ ምሳኻ ስምማዕ ኣለኹ መሰረታዊ መሰሊ ናይ ምውዳብ መሰል ምሳኻ ሰማማዕ ኣለኹ ስልጣን አይደልኔ ትብደልኻ ስልጣን ክደል ከማን መሰልካ ይኹስኸልካ ግን ብጉዳይ ኤርትራ ክንቀሳቀስ ከለኻ ዝኾነ ትገብሮ ፓብሊክ ኢሹ ስለምታይ ዶክተር ገረመስቀል አባል ሲኒት እንዲ ዋይ ደይ ነኸፍናዮ ምስኻ ሰንጋል ስለዝኾነ ሽንካ መቀይርና አይኮነን ስለዚህ እቲ ጭብጥ ትብሎ ዘለኻ ናይ አትላንታ ካ ጭብጥ ክቀርበልካ ቁርቤ ኣነ ደይ ተዛረብ ክልካነተን ውድባት ነበልወን ውድባት ገለ ክትብል ብጭብጥ ድዛረብ ኣነ ጭብጥ ደይ ድለይ ኣብ መድረኽ ኣይወፅእነ
እዚኣ ምሕለልካ እዚኣ ይረጋግፀልካ እሞ in fact እዚ a bit personal ስለዝኾነ እተን ሕቶታት መምየየን ኣሎ እስኻ ሓውሰንጋል ምስልጣን ክትከይድ ኣነ የተባባዓካ ስልጣን ክትከይድ ከለኻ እቲ ኩሉ ኣካይዳኻ ኻኒ ፓብሊክ ኢሹ ስለዝኾነ ክንነቕፎ ኢና ገሌና ክንነቕዶ ኢና ገሌና ክንነቕፎ ኢና ነርካ እንደና ዓይነቕፉኒ እንታይ ደም ኢሎም ብወገን ኢኻ ትቃለሶ ዝብሉ ዘለዉ ቶም ወገናውያን ኩሉ ግዜ ወገናዊ ዓይን ስለዘለዎም ዝኾነ ዝገብሮ ብወገን ክሪኦም እዮም ቶም ሃገራውያን ከ እቲ ኩሉ ዝገብሮኻ ብዓይነ ሃገር ክሪእዎ እዮም መመነፅርና ኣለና ስለዚህ ኣነነት በህዝቢ ክፈርደና ይፍረደና ቅድሚ ህዝቢ እንዲና ንዛረብ ዘለና ናይ ህዝቢ ፍርዲ ዝኾነ ይኹን ኣይሰክፍን ተጋጊኻ ኺዳነ እዚ ሰብዚ ጮዒ ተጋዳላይ ከም ዝገርካ ክፊእካዮ ህዝቢ ይንገረኒ በቲ ጭብጥታትካ ኣነ ይእረም ስለዚህ ፐርሰናላይቲ ሰዶ ዝሓወይ ክትንቀሳቀስ ከለኻ ፖለቲካ ግን ኣብ ዓይኒ ህዝቢ ተኣትለኻ thank you mike free thank you ጎተና ሓውና ኣለኻዶ ወዚ ጽዕቡን ተንቡ ትጽዕብዎ ዘለኹም ገለኹም ጠንቀቕ ተበልኩም መስለን ጽቡቕ ገለኹም እሞኻ ካብዚ ናይ ተረፍ መረፍ ደቂ ሓጎስ መራጭኹም ኣብዚ ትጽዕቡ ዘለኹም ጠንቀቕ በሉ ከይትፋኑ ኣረ እቶም ተቃወምቲ ናይልኩም ከዓ ጽሒፍኩም ተሓድሙ ዘለኹም ኣይጥዕመልኩምን ተቃለስቱ ናይ ገብረኩምን መድረኽ ክፉት ዘጋ ሒዝኩም ዘለኩም ስክፍታታት ሕቶታት ክተቕርቡ ትኽእሉ ጎተና ኣለኻ ተኾንካ ጁዲ ኣለኻ ተኾንካ ወይ ኣለኻ ተኾንኪ ጁዲ ኣለኻ ወይ ኣለኻ ተኾንኪ ጎተና ኣለኻ ዴሞ ቪዥን ኣለኻ ዶ ዴሞ ቪዥን كبرت حفتنا طبعا تبع بقايت تستبيع ديمو فيجن دحر عن توي زرعلكم ونيركم عندكم حونا سينغالوغون باشاناوهم كانوا أتوقعنا اللي بينهم عادي ما يحضر جالو علنا أجزاء ما إركي ما إرك علنا بيننا موان صومون كنا يقولوا أمورهم مرجعنا منفس نقدر روباتنا لكن يمكن كمية هذا منا أخوف لك سايد الدنيا توني يعمل يعمله سبيشال مالنا هذا من الأساس ديمو فيجن ديمبيت تقوم ديمو فيجن عشانه تتحكم في الدنيا بتاعك تمرين يكون ولا نفس وضع تجربة على كده بالبيت الدنيا هنا على حطوا نعرفكم مباشرة لا يحطوا مدرك زالنا أنا بإثر لجان الشيء thank you حضرون حيلمان سي بتعني صبوق يركات عليه اللي خاص جزا كل مسلم خا حل فايدة لهم كمون كلهم كم حتون ريتوتات زقربو زلو ወይ ድማ ሕቶታት ዘቅርቡ ዘለው ይሁን የፈይድ ዘለው አገዳሲ ይፈትሕ ስለዝኾነ ክበስል ዘለው ኸ ስለዝኾነ ብፍላይ ከዓ ኣብ መጥቃዕቲ ዘድሃበ ናብ መጥቃዕቲ ዘድሃበ ነቐፌታ ቅዱስ እዩ ሃናጺ ነቐፌታ ኣሎ ቀንጻሊ ነቐፌታ ኣሎ ክብርሓው ኪዳነ ምሉእ ኣኽብሮት ቀንጻሊ እዩ ቀንጸልቲኦም ኢልካ ክትዛረብ ከለኻ ተቕርቦ ዘለኻ ሚዛናት ወይ ከዓ ነቐፌታታት which is okay ነቅት መሰልካ ክትሃነጽ ክትመህር ብፍላይ ከዓ ብዝተፈላለየ መልክዑ ዘለካ ዓቕሚ ተጠቒምካ ህዝብኻን ሃገርካን ክተገልግል ኣብዚ የመስግነካ ቅዱስ ነገር እዩ ኩልና ከዓ ዓቕምና ንገብር ኣለና ዓቕምካ ክትገብር ከዓ ናይ ብሓቂና ንሕጎስ ጥራሕ ዘይኮነስ ኣድላይ ተዓቕምካ ምግባር ማለት እዩ ግን እቲ ቀንጻሊ እናበልካ ግን ከዓ እቲ ተቕርቦ ዘለኻ ኣዝዩ ናይ መጥቃዕቲ ዘድሃበ ንሰባት ብስሞም ጠቒስካ ከምዚ እዮም ምባልካ ግን እዚ ክትምልሰሉ መሓተትኩ እዚኣ ሕጂ እንታይ እያ ዝሕቶ እዚኣ ምስ እቲ ናይ ኤቲክስ እቲ ስነ ምግባር ዝበሃል ነገር ይመጽእ ኣብዚ ሕጂ ኣነ ንዓኻ ናይ ስነ ምግባር ጉዳይ ክመሃረካ ይክእልኒ ብዘይ ካልዓለም ዓብይ ሰቢኻ ተመክሮኻ ዓብዩ ግሬኻ እውን ዓብዩ ርዳእኒ እዩ
ግን እቲ ናትካ ቋንቋ ኣብቲ ስሳታት ሰብዓታት ዝነበረ ከምቲ ዝበልካዮ ምናልባት እቲ ፀጋማ ፍልስፍና ዝገደፈው በሰላታት ወይ ከዓ እቲ ስኬማታት እቲ ናይ ፍሬምወርክ ናይ ተሓሳስባን ናይ ገጣጥማን ከም ዘለዎ ጥቀሙሉ ዘለካ ክትመስል እሞ ኣብዚ ኮነቲ ተዕራይ ጌርካ ይኽብለካ እዚ ብኽብረት እዩ I'm not mentioning ሓደ ንክልተ ኮንኩን ዝብል ዘለኹ እዚኣ ሕጂ ንስታ ከም ሓንቲ ሕቶ ኮይና ቀሪባላ ማለት እዩ ሕፂርካ ክትምልሰለይ እንተ ዘደሊኻ ከዓ ድሓን ፀገም ኣይኮነን ግን ሕጂ ናብ ትሕቶይ ክኸይደ ተወሳኺ ሕቶይ እንታይ እዩ ዓለም ለኻዊ ተበግሶ ኣብቲ ናይ ዲሲ ቀንዲ ኣካል ነይሩ ኢልካ ጥራሕ ዘይኮነ ዋላት ካናዳ ዝተኸብረ ዋላት ጀኔቫ ዝተገብረ እንተኾነ ዋንኡ እዩ ኢልካ ክብርሓው ሕጂ ጭብጢ እዩ ብጭብጢ ዓለም ለኻዊ ተበግሶ ብኸምዝን ኣገባብ ገይሩ بخمس أجباب مريحو إذا عينت سرحات سريح الكا اللي حد شبتم خلنا ما هنصبوي تزمن فلط الله جم أبكتماتات كل ما علم لخوته بقسومه نفتقارو زنبرة ختماتات سترنا فيتات أبكتصالي بعزوتات حبيت سلام وصلفتات بحرق أو علاتات حجون تخوني بتمساسال من قد هو يأكل حدش هيكونن دم بحدش ملكة كنتف تخيلو هو كبري يقبو نداوة نأماني الداوة كما عينت حدا إغنايت تقبر أيديا ممسوء نتي أكل نبلوز نبرنا أكلات يفوه كبري ولا حنتي يسوخا خابزي فلوز رو حلو نقر ولا حنتي يقولو دين ريكوبنا قبرنا خاا انتهي تسرقم خلاص زراربا نعخاون حدقم نقر زلو نقر نحرق يبكالنا كنا مسقنا كايبلنا ندينا ስለዚህ ሕጂ ግን አብያኽ መልሳዚያ ዓለም ለኻዊ ተበብሶ ኣብ ዋዕላ ዲሲ ኣብዚ ካናዳ ዝኸይድ ዘሎ ኣብ ጀኔቫ ዶ ኣብ ኩሉ ዝፍጠር ዘሎ ጥርናፌታት ንሱ ዋኑ ንሱ ዝገብሮ ዘሎ ኣብ ኩሉ ንሱ ክትብል ከለኻ ቁርብ ማቲ እቲ ህዝብስ ተሓተካ ኣለዎ ማለት እዩ ቤና ኣገባብ ንኣብነት ኣብ ዋዕላ ዲሲ ነይሩ ዓለም ለኻዊ ተበብሶ كم زبالك علم الخوته بقصنا يبل لقى سرح تحيز قبل زله كان لخو هذا حتى قال له قرحه هذا اللي مخناتي خلص زله وانا قرات هو انه تدقم سلازل مساء ما جمرتاو عرفكم عليه اي جاي تزارنا يا ابي كونسبت يا مع انت بل الجدل استفدتي جعلا علم الخوته بقصو وحاول كدانه يقربوا زله انا زي كون نجرات معلم يحاول بصفاء حساب المقراب يدفع كأ يجوا يقدران المخيال ما هزوان القصاص كبر هو لا زي بالله عشان لا تكون كل أنا قريب هو تانك أبغيتو ستايلكم ماذا بعنا كل مسلي ده اللي فيه كل مسلي الله يحكي ده اللي حلو حكي ثانك يو ورحاو ስለዚህ ኣብዚ እምባር እንታታት መጽ ከም ታዝ በልካያ ዓለም ለኻው ተበግሶ ሓደ ጨንፈር ገይሩ ዓለም መልኡ ከይዱ ክሰርሕ ይኽእል ይገለ ከማይ ዝገብር ዘሎ ግሎባል ትብልሲ ዓለም ለኻዊ ፍሉይነት የብላን ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ማለት ራሕያ ክብርሓው ሕጂውን ደጊመ ኩሉ ግዜ ደጊምና ነገርና እንዲናዝያ ታ ዓለም ለኻዊ ተበግሶ ንምድንፋዕ ህዝባዊ ምንቅስቃስ ምባል ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ምድንፋዕ ምሕያል ጥራሒና እምበር ንሕና ዋናታት ኣይኮናን in fact ኣብቲ ዝግበር ምርጫታቱን እንተኾነ ክንኣቱ ከምዘይ ንደሊ unless otherwise ተኸተማ ኣብቲ ከተማ ዘሎ ሰብ መሰሉ እዩ ማለት እዩ ግን ብትካል ደረጃ ግን ኣብቲ ኾነ ይኹን ትካላት ዝፍጠር ህዝባዊ ትካላት ህዝባዊ ባይቶታት ከም ዝኾነ ይኹን ስፒክ ማሕበር ይኹን ፖለቲካዊ ውድብ ወላ ዓንቲ ህልውና የብልናና ህልውና ኣይክእልን ኣነ ፅርና ካቅሪብና ኢና ኣፀቢቕካ ክትፈልጦ ኢኻ ምክንያቱ ንጋባእ ኣሎ እዩ ሕጂ ኣብቲ ከተማታት ተጠርኒፉ ዘሎ ንጋባእ ንኣተዋት ሁሉ ወዲያ حساب ምናልባት እንዲሕዳ ኣባኣተዋ ከም ናይ ንጋባ ራእያ ዘሎ ባይቶ ተፈጢሩልካኒ ሞ ናይ ንጋባ ባይቶ ዲንሱ ምልሶለካ ዝ ማለት እዩ እንድሕቲ ህዝቢ ኮይኑ ዝገብሮ ዘሎ ስኻ ሓሳብካ ሸይጥ ኣለኻ ተቐቢሎ እንታይ ገይሩ ናቲ ጉዳይ ዝኸውን ዘሎ ማለት እዩ ስለዚ እዚ ኣፀቢቑ ክበርስ ዘለዎ ነገር እዩ ኣነ ከዓ ከዓንተወ ዘምፃኽዋ ብፍላይ እቲ ትካል ኣይኮነን ወይ ከዓ ጥርኑፍ ውዱብ ኣካል ኣይኮነን ክውደብ የብሉን ኣብ ሬድዮ ኢንተርቪው ኣዘቕረብካዮ كودب يبلون كترنف يبلون مزترنف
معباسو متنزازو እዩ ኢልካ ደጋጊምካ መዲርካ ዋው ኦኬ እንድሕር ዘይተወዲቡ ፋሒሉ ሎ ማለት ሙዳም ጥማፊ ኣብ ከተማ ዝግበር ባይቶ ከዓ ጥርኑፍ እዩ ማለት ከምታ ዝበልካ ሓዝ ገንዘብ ኣሎ እናጽሐፍ ኣሎ ኣካያድ ኣሎ ከመይ ገረን እንዲያቶም ክመጹ እቲ ከተማ ይክመርጾም ክልእኮም ማለት እዩ እቶም ኣብ ሃገር ዝኸዱ ዋላ ኣብ ካልእ ዝኸዱ ከዓ ተላኢኾም ጥራሕዮም ዝኸዱ ኣብ እግሮም ከዓ ገመድ ተኣሲርዎም እዮም ዝኸዱ ምስ ዝጋገዩ ጉለት ምስ ዝገብሩ ከዓ ተጎትቶም ናብ ተኸተሞም ይመጹ ካብ ታሕቲ ንላዕሊ ከዓ ንስዩ ማለት እዩ ትኹላውን ጋድማውን ሕጂ أدي ما كبر حاونا خندي جزء أدمي نادي ناكس كورب أشوفه حتى تبرر بليس ريت حتى تبرر بلا ودوي حسب ودي له زي حنسى معدلها مني وانا روح عندي تحط اسمر الداسي إنها بعوينا حتى أخذ اللخزات ونعوخ ما دوي أنا سلزفلته الزول زلخ زي كونس كاون العليس سلزفلت بعقل ناتو إذا حتى زلخ هاي تسكفي بزعبازي وانا نوحل لمبرنا عقلنا طعام يبلو نقبلك لهم دني نوحل تحطو احتراب لكم تتملاليسكم حطوتو حرا إذا حتى صقم يلن جست ما ودع خيز خيز زلخو سلازي كبر حاو كدانه حجون تخنا مالتيو هذا مصح وعتا نتبي نعلم الخاو تبقسو زملكت لعبانا يكبرون سانتم دو فيسبوك زنطفو زتفلالي لايف زخدو زلو معناها زي بلو ايرفاين الله بالله كازاربو له مسلومي تي سوشيال ميديا فتيرو زلو هواهو ابو خبرون سنتين راح يكونوا زلو كلهم الله كلهم كازاربو له ناي من يوم الكاتا امن يتم لتنات كاريتو تاسل زقربو زلو نحن زونجلون صرفونا اليوم كانوا كنات كاديوم سلازي حلافنا توزلو نخا حدزي ازازم صحيح لوجيك انت دعا بوج نعاتهم ناتنا ايكونوا لكم زي اوجكم اكلاتهم يكم ناتكم يوم ملكا انت عينت فرديزي ريمو سباب تزاريبهم او زياتهم نزياتهم كلاقوهم علمني سلازي خانا خاقلتي دا اسوسيشن او اني نتا حتو لا توصلوا خينو لا جاون اذا عباي حتون دا معناته انا دغون دولو نتي لحتى دولو ديكوني تسمع دولو متفزكاتاتن نصقومولو بزعبا انتايو الراي حيل مالسي مو كان احتراب له ودال كايدحن تملسي خلاي غزيون ግን ሕጂውን ተኾነ ከመጨረሻ ክብላ ዝደሊ ብፍላይ ፕሮፌሰር አርአያ አባል ዓለም ለኻው ተበግሶ እዩ ጽሑፋት ናይ ፕሮፌሰር አርአያ ኩላቶም ሓላፍነት ዝወስደሎም ውልቃዊ ጽሑፋት ኣለዎ ምስ ዓለም ለኻው ተበግሶ ዝነጥፈሉ ዓቢ ኣገዳሲ ንጥፈታት ኣለዎ ኣጸቢቕካ ክትፈልጦ ኢኻ ኣብ ሙቃም ዓለም ለኻው ተበግሶ ከዓ ነቲ ሙቃም ናይ ተሓሳብቲ በትገባብቲ ሙቃም 10 ኢድካ ኣጣቂዕኻ ስታንዲንግ ኦቬሽን ዝሃብካዮ ሙኻንካ ብዙሓት ሰባት ዝምስክርዎ ዝተሰነደ ሓቂ እዩ ማለት እዩ ስለዚ ኣብዚ እንታይ ዝመጽእ ሕጂ ብዛዕባ ተቕርቦ ዘለኻ ክስታት ኣብ ሓንቲ ኢንተርቪው ሲ ከምዚ ኢሉ ነዊሕና نحن تبترنا هنقملوا لنا حدا جزء سي نحن عبيتيكم مهراتكم اللي عسرت جزء لنا نقلناكم صغور باخذنا كمان لعنانو حتى حجر عبلكم لكم كل سبسب بزح انت اشمو تخونونا خوينكم يقريتها يتحزن لكم دفركم سلا زي دلنا نازغلو نواخا مدرخ كبر قاشا اوكي ብዙሕ እንዲዮ ሕጂ ሓውሲሄል ይካታዒዶ ኣሎ አይ ቲንክ ጽቡቕ እዩ ዝኸይድ ዘሎ ብርኢተይ راح يحصر ኣብ ኩሉ ፋሒሉ ግን ገለገለ ይኽምልሰሉ ናብ መጥቃዕቲ ፐርሰናል እንዳኸድካ ብለን ኣሎ እዚኣ መልሰላ እንታይ ብሉ እንግሊዛውያን if you can't stand the heat stay out of the kitchen ኣብታ ናይ ሓባር ማኣዲ ኮይኑ ዝዛረብ ሰብ መሰለ እዩ ንዑ ንቕፎ ብለኩም ኣሎ ኢሳያስ ሂትለር bla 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 ስለምታይ ይባሃል ኣብታ ናይ ሓባር ቦታ ስለዘሎ ሕጂ ኣብ ናይ ሓባር ቦታ ስለዘሎ ኢምበር ዶክተር አርአያ ኣብታ ናይ ሓባር ቦታ ከምዚኣትኩን ኤርትራ ስለዝበለና ንዘእስኮ ዲሞክራሲ ሂት ዲቤት ንሓንሳ ገለገለ ቅጽላት ሰው ተብል ኮይ ዲሞክራሲ ማለት ባይዚ ምዝራብ ማለት ቀንጸልቲ ኢልካዮም ጭብጥ ቅርበሉ ንቃላት ክነግረኩም ሓደ ካብቲ ስራሐይ ናተይ ንዝብሎ
ትርጉም ከትሖ እዩ ሕጂ እስኹም ኣይትዛረቡንኹም በዓል መንቆሬስ በዓል ገለመለ ኣይመፁን እዮም ኢሎም ነቶም ካድራት ናይ ህዝባዊ ግንባር ኣብ መስርሕ ኣብ ደንበ ተቃውሞ ዘለው ቀንፂሎም ኣልጊሶም ኣይትዛረቡንኹም ኢሎሞም እዚ ጂአይ ብቐጥታ ኾነ ብተዘዋዋሪ ሓላፍነት ዝስከመሉ ስለምንታይ መስለኩም ሰልካ ህጉራዊ መሪሕነት ክትገብር ናይ መንእሰያት ነገር ኣብኡ ዝኸይድ ፖለቲካዊ ሽግራት ፖለቲካዊ ሳዕቤናት ክርእይዎ ነይርዎም ናቶም ጉቡእ በዓል ሲሄድ ብለኩም ኣሎ ስለዚ ቀንፀልቲ ደም ወቀንፀልቲ ንዶክተር መናሽማ ወይኒ ንኢንጂነር ተስፋይ ዲገለመለ ዝበሃል በባሓደ ክልተ ደምፁ ክነሶም ኣብ ትስርርዕ ነቶም ዝሓለፉ ከንታይ ብሎም ኣነ ናተይ ሂበካ ኣለኹ ኢሎም ዝደልይዎ ሰብካ የሕልፍዎ ከምዚ ዝበሃል ዲሞክራሲ ተሰሚዑ ይፈልጥን ሕጂ ኣካይዶም ስልካ ናይ ታሽምታት እዩ ስርርዖም ካልእ ከዓ ሓውና ሲሄል ኣነ ናይ ባሕቂ ደኽብረክ ገ እናበሉ ካዶ ትጋገ ይብል ህዝብኻ ህዝበይን እቲ ኣህጉራዊ መሪሕነት ምግባር ጉጉ እዩ ንብለካ ዘለና ኣብኡ ናይ ተሓሳስባ ፍልል ኣለና ናይ ጀነቫ ክትገብርዎ ንዓናውና ወክትማልኡና ፈቲንኩም we will withdraw ኢልናኩም 13 ከተማታት ስፔሻል ዲሞክራሲ ለኩም ንሕና ብዙሓቲና ንዓና ስማዕ ገለመለ እጂታ ስታንዲንግ ኦቬሽን ትብላ ዘለኻ እንኳን ናብ ቃልሲ መጻኻ ይድሎ ዘለኹም በር ኣነ ክጽምበር ናብኡ ኣይኮነን 4 ነጥብታት ሂብናኻ ኣፋኒናዮ ንሓደ ወኪልና እዚ ከዓ ሙዝጉቢ ሱኑድ እዩ ይጋማጠል የለኹም ኣህጉራዊ መሪሕነት ዝበሃል ጉጉእ እዩ ንህልካ ከዓ ፍሪ እዩ ኣምንታይ ኣምፂና ኣሎ ስለዚ ኣብኡ ፍልል ኣለና መሰሎም ድላይም ክዛረቡ ኢልካ ዋ ኣነ ከዓ መሰለይ ክምልሰሎም ናይ በዓል ክብሮም ሳንቲም ዘረባ እንድሕር መሰሎም ኢልካዮ ኣይትን ብዛዕባ ኤርትራ ይኮና ንዛረብ ዘለና ሰባት ምፍራድ ተቃውምቲ ምፍራድ ተቃለስቲ ምፍራድ ናይ ገዛእ ርስኻ ዓፅ ምውፃእ እስኻሲ ፖለቲካ ብሱል ኢኻ መሳቱ ኢላ ነዚ መሰሉ እንድሕር ኢልካዮ ቃልሲ ምፅያ እዚ እንድሕር መሰሉ ኮይኑ ኣነኻ ቃልሲ ክዕሪ መሰለ ከምታ ናይ ክብሮም ሳንቲም መሰል ኣነን ክብሮም መሰልን ክብሮም ሳንቲምን ኣባይታ ሕጂ ንክብሮም ሳንቲም ትድግፉን ንዓይ ዝድግፉን ኣባይታ ራኸቡ ህዝቢ ክፈርድ ይብለካ ኣሎ ናዕቢ ከዓ ናቱ ሞራል ኣሎ ናቱ ኤቲክስ ኣሎ ናቱ ኣገባባት ኣሎ ናቱ ዕዘታት ኣሎ ናይ ክብሮም ሳንቲም ፈነወ ብቐጥታ ነቲ ህዝባዊ ማዕበል ይጻረሮ ካልእ ንሕና ይፈጥር ንሕና ውፅዓቲና ንሕና ከምዚ ጌርና ከምዚ ጌርኩም ኣሰና ንኩሉ መኒኻ ትብሎ እዚ ዋን ኔሽን ዶ ነዚ ኩሉ እዚ ቅንፀላኒ ኣይምልከተኩም እንትቃልሲ ብሎም ኣሎ መን እዩ ዋንነት እቲ ኣዋጅቲ ኣነ ረእዮ መሊስካ ዘንብቦ ዘለይ ድመስሎ ዝጠፍኦ እዚ ገለገለ ሰባት ጋይድ ይገብሩ ኣለዉ እቲ ዝኸፍአ ውፅኢት ናቱ ስሪሉ ተዛሪብ ዝኸደ ይኮነን ብመሰረት ናቱ ኣዋጅ ተወሲኑ እታ ኣዳላዊት ሽማግለ በጋባ ሓንቲ ፍረ በፂሓ ንሓደ اوكي حيل مدرسه يلا دي يلا حيل مدرسه يلا اوكي حراي بليز توم دك جزاكم الله نحنا سلنا حفركم تاشمو صبح ما تحفظوا لكم شيء كل جزء تفطيكم اب حضر جدانو زخونكم تاشمو غاشا خبري بجحتكم بتمقطع تقالم ما كحسكم تحطوا ملء مساله لكم تحطوا تقولكم زخون كلكم سبيله ግን እቲ ጋሻ ምን ናስ يقرأت هاي تحزلنا ولا دق جزا خنو خنفانوكم لأنه كل جزء أبجزانا خلفي التعبابيانا قاشة كبيرنا ينبر سلزي أخبروا قاشة بجهاتكم لا ما ودأت مت أنقاطها هراي قوتنا الله خدو قوتنا الله خدو قلت لا ده يا غرب هراي تجمد بجمد كوخ السحابيهم مسرتات ناي مسرتات لوقاتهم إزي حوسهل بأخبرات حوس حجاجاي معناته تاجمت تخوينا نيساس دي صحابته تاجمت تخوينا منقص هاي لماريم دي صحابته اجي بجمد مسرتات empowered يزلا قنتا إساياس empowered مروس يلو زعتوا قنتا نحفاش ود غير تريد زغبرم نحنا
زنا واشنطن مريحነት አቅንኩሞ ደለኹ ማህጉራው መሪሕነት ልክዕ ከም አገሪ ትሪት ክገብሮም ነቶም መሰረታት ንሕናኻ ኖ ንብላለና ሕጂ እዚ ታዝለካ ስለ ይኮንኩና አነ ሰባት ከጥቅዕ ደገለ መለ ስራሕ ሲነ አፍታ ናይ ሃገር ማዕዲ ዝቀረበ ሰብ ይንቅዶ ይነቅፎ እዚኻ መሰለይ በድ መሰልና ንኺድ ኣብ ቃልስኻ ንራኸብ እቲ ስርርዕኻ ዋላ ወገናዊ ግበርዎ ዋላ ድላይኩም ግበርዎ ጥራሕ ብስምና ኣይኹን ኢና ንብል ዘለና ንጽብቲ ኮያ أنا كنت أود ما حيل حجيب عدي نا عفار ديمقراطيك قال ما لو ودب زبالة ديمقراطيك فورمي نخدم نواس تعيش من دورهم عواتنا عفار توتينا يلوم توديبهم we appreciate that هو مخنات هذا خبتكم راش جرات ما إساس لزخونة أحواتنا لزخونة توتينا ينا نحن توديبهم نبلهم أجل هنا كسر كاسام في السوق كم زيهم ما يكونن مسألة لو قبل الحجز خام كلهم ناب دعوات تغيد ناب سنجال تغيد ناب عرعات تغيد ناب كل تغيد سلام تايت كلا خلوا ما الله يلوخ حتى كايسة تقول لي جواب رجلو جيجات هات كحلف نتسكوم مع عريتي تعيشون نهار عيا كل قربت مسمع توي كونت صغير بس عم فوفريتي عب كل رتعي ندحر قريب كاين تنزلون زلو مشتي خوانين زبنا ስለዚህ እዚ ንሃገር ዝጠቅም አይኮነን እንድሕር ናይ ምንቃሕ ውጅሎ ኮይንኩም ግን ምሳኻ ኣለኹ ዋላ ገንዘብ ይዋፃል ዓለም ለኻው ናይ ምንላዓል ሽማግለ I have no problem with ክብሮም ዳፍላ ንዑተሱ እዚ ውድብዚ ሓጢያተኛ ይብለና ኣሎ ዋላ ሃንቲ 10 ክፍሎም ዳፍላ ንምንታይ ደይርከቡ ሕጂ ከተነቃቅሑ ብዛዕባ ኤርትራያ ግን እትብልዎ እትገብርዎ ምሳኹም ዝዛመት ሰብ ወይ ነትናህኩም ምንቅስቃስ ደጊፉ ዘይ ሃገራዊ ዘረባ ዲዛረብካ ሓላፍነት ስከሙሉ እዚ አባል ያክል አይኮነን እትክብሮም ሳንቲም ክኸውን የብሉን ብባህሪያቱ ይጽይቅ ይደሎ አባል ህግደፊ بجبري subjectively أنصار هكذا في خون تقال سايون يخون زحارقة زسخرة ناتوخ عندي unit of analysis كه بجلو يا نحن خانم لنا أنت حونا بجلها قسلنا قدايا خصاصي حجينا بجلها يتلعلنا ناي هاجر نلعلنا نبذلنا حجزي مسؤولي تقولون دحركم كإساس والمسؤولي يخشكونا مالتي there you go حزباونا عبتاي مالتي ناي كالوت سمعي ناي كالوت ريتوتات اندخبركا نحداش إرتراز تكن personalityنا هنعبد لنا سلازي نبلو نفلت نقورو نفلت نرقصو نفلت بوينا نقيد لنا يغني لي اوكي ثانك يو باشانا غوتنا متيخادو غوتنا تلي سنغال الله هذا I hope حجي حطهم خون كور حونا سنغال دايركت تخون سنغال الله هذا اوكي سمع دلخون هاي لما نسي سوري اب خستاياتين مخنيات سلاز تلعل سلاز نبري نتازبولكم اي قبال عندي انا كن اب سوتور اي مروتكم حزب دا سمعنا ابزي انت تقربونا صبو نيرو مخنيات حزبون كفلطو قاب حزب تحابينا اي نغورو موركو تخلعيت كن اتا ناي اتلانتا تدغاغم سلازلنا نعا خبرها ناي اتلانتا اني اب دنفر مانيفست اب دنفر مسغبرنا وركشوب حزبيو مسنا اتلانتا خيتكم ازي ورقتكم اقربوا ايلو حزبيو حاتيتنا بعلا سمرهم الله كلهم الله زلوا وي كمسكروا وي كلهم نتوم اورغانايزينج كوميتي بوقع حاتيتنا يوم ناي فرق ساعات عدل هيبومنا نابتو بوتا اخيرنا سلازي نحنا اكلا يساتف اكلا يساتف هايبلنا كوميتي نيرا بروسيج سكيدول زوصت سنغالسي نتوم بوليتيكا ودبات خيزاربو إيلو معتعلني يبل سلازلو خيداني أبزي أحجي مالسلي مغناتو تن قداميت معانت قدام يعني أنا دكتور صالحن قدام كمان أي نبرنا عربية مجمرة معانتنيرا تن بوليتيكا ودبات قدام عربيا ورقاقتنا قريبا عربي بمولو معانتني قدام يناتنا نيرو مدبنا قدام كيدنا فرق ساعات وهيباتنا دحر 4 حمق جيرومنا بزي أودينا وصينا كل سب زنبورو تساتفو سلازخونه
እከለ ይምጻ እከለ አይምጻ እከለ ይዛረብ እከለ አይዛረብ አይበልናን ሕጂውን ትጋገለኻ ኺዳነይ ዘጋጊው ሐሰባት ሁሉ ይخلو እንጀም አይተእመኖም አረጋግጥ ቅድም ካብዚአት ዓቢ ጭብጥስ እንታይ ከቅርበልካሞ አለው ነቶም ኮሚቴ ዝነበሩ በዓል ሓይል መንእሰይ ነቶም ኮሚቴ ዝነበሩ ኣነ ቴሌፎኖም ክቦኩም የሞ ሕተትዎም እቶም ኣብኡ ዝነበሩ ሰባት ቴሌፎኖም ክቦኩም ሕተትዎም ንዓይን ንኺዳነ ናይድልና ኒኮ ዝረኸብኩም ሓቂ ከዓ ናብ ዝገዛ ግለጹሉ ዛሲት ተኸላይቲ ሳንቲም ስለምንታይ ሽምካ መሰል ዓለ ንስኻ ተቃውሞ ኣይስማዕኻን ሳንቲም ኮ ዝብል ዘሎ ነቶም ኮሚቴ ነቶም ናይ ዲሲ ንህዝቢ ምሮጹ ኣብ ኦንላይን ገይሮምሲ መን ኪ ስፒከር ክኸውን ትደልዩ ምሮጹ ኢሎሞምሲ መሪጹ ሰብ መሪጹ ኣነ ቀዳማይ ነይረ ካብቲ ኩሉ ድምፂ 22 ካብ 100 ረኺበ ድሕረይ ሳልሕ ቃድ ነይሩ 16 ሚእታዊት ረኺቡ ኣምባሳደር ዓንደብርሃን 2 ሚእታዊት ረኺቡ እዚ ሓቂ እዩ እቲ ዳታ ኣሎ ኣብ ዝኾነ ሰዓት ከኣነ ኣምጽእ ትጭብጦ ክሪኦኩም ክእል እየ ዝመረጸ ሰብ ምረጽ ተባሂሉ ዝመረጽ ንዕኡ ገዲፎም ካልእ ሰብ እንተደኣ ገይሮም ስለምንታይ ሰንጋልን ኩስቶን ዘይመጹ ኢሉ እንተቕረበ እንታይ ሓጢያት ኣለዎ ስለዚህ ስለምንታይ ከኣነ ስለምንታይ ከምኡ ትብል ስለምንታይ ከምኡ ኣይትብልን ክብል ዘለኒ ኣይትርዳእንን ኣላ ስለዚህ ንሱ መሰሉ ሓቲቱ ምረጽ ኢልኩምን መሪጸ ነቶም ዝነበሩ ሰባት ስለምንታይ ዘይቀረብኩሞም ስለምንታይ ኣብቲ ምርጫ ዘይነበሩ ሰባት ኣቕሪብኩም እቶም ኣዳለውቲ ዝነበሩ ከኣኒ ሰለስተ ካብቶም ኣዳለውቲ ባዕሎም ደው ኢሎም ኣዛሪቦም እዮም ነዚ ሓቂ እዚ ይፈልጥዎ እዮም ምስኦም ውን እቲ ናይ ድምፂ ሼር ጌርና ኢና ኣነ ግን ንዕኦም ከኣኒ ነዚ ገዛ ይኸነፀራ ደልየ ዘለኹ ኣቶ ኺዳነ መታን ዳሕራይ ካልእ ጭብጢ እንተድልይዎ ከዓ ክዛረብ ኣነ ኣብ ነቶም ናይ ክስቶ ኣነ ክዛረብ ኪ ስፒከር ኖት ክኸውን ኢለ ኣይሓተትክዎምን ብዘይ ናተይ ኣፍልጦ ሽመይ ኣብኡ ኣውፅኦሞ ብድሕሪኡ ውን ምስ ገደፉኒ ኣነ ኣይሓተትክዎምን ኣየድልየንን እዩ ዋላ ሓንቲ ፀገም ኣይነበረን ኣብ ክንደይ ቦታ ተዛሪበ እንዴ ከም ዝራብን ዘይምዝራብ እንታይ ለውጥ ክንደይ ኣብቲ ቦታታት ተራእዮም ዝተዛረቡ ሰባት እኮ ብዝፈፀሙ ጌጋታት ኣብ መወዳእታ እኮ ዳህዮም ከማን ጠፊኡሎ ምዝራብን ዘይምዝራብን ስንታይ ዓብ ነገር ኮይኑ ስለዚ ትጋገለኻ ኺዳነ ሕጂ ውን ትጋገለኻ ኣብ ኣትላንታ ትብላለኻ ኣምፃያ ትጭብጥታትካ ወዲእ ኣለኹ يا تسمعون اللهم دو هلا هجيت شقرتاي كوينو نابي خيدالو نابتي بزعبا سنقال تزاربنايو زي سي بيشبتي السنة مسلوم يقوم إلهم كحتو قنت هزبي وكيلنا هزبي خمزيلنا زبل أطايقي ويات خيد الله نتاناي سانتيم دبلاد اللو خاني أسرت حمشت ختمات ربشن قرقر كفت أريدو عواج دي قبرو ملسي حقاو ملسي وقعو ملسي بأبالات الدلاوت شماقلة توحيدي الدلاوت شماقلة زلعالي السلطان زنبرا عبتي مسرحة تحنتي نايتعستو شماقلة بلت 16 قنبت تحنتخا الدلاوت شماقلة أبالات الدلاوت شماقلة يتوم كينوت سبيكر زوسونيون زي بيجبت ايه دغربو دلو توم كينو كر زوسونو قاني قال ጉባኤ ዝህብ ዝወሰኑ ከዓኒ ሰንጋል ኣብቲ ዝርዝር ስም ከማን ኣይነበረን እዚ ድብሎ ዘሎ የዳናግሪ ኣብ ካልእ ባይታ ማለት ግን ሕጋዊ መሰል ናይቶም ኪኖት ስፒከር ዝውስን መን ነይሩ ኣዳላዊ ሽማግለን ትሕዝቶ ሽማግለን ኣብ ትሕዝቶ ሽማግለ መዐቀኒ ተገይርዎ ኣብቲ ሊስቲ ነበረን ኣብ ናይ ኣዳላዊ ሽማግለ ከዓ መዐቀኒ ተገይርዎ ኣብቲ ሊስቲ ነበረን ውሕዳት እዮም ኣብቲ ሊስቲ ነይሮም ስለዚ من بين حبريتها نهبكم علينا مو ندلاويت شماغله حتتو انا بوغابي لسبك خف سبك ايفولطو يطيقو سنغال زي كمزتات مدب يبلين ግን ኢታ አዳላዊ ሽማግለ ድበስ حتى ናይ ዲሞክራሲያዊ መስርሕ ጉዳይ ፐብሊክ ዲሲሽን ንሱይኻት ፐብሊክ ሪዝን ንሱይት ዲሞክራሲ ሱይት ሕጋውነት እጂ በመሰረቱ مريحነት او كمرص يبلون يلاينا انا بمسرت حجي اتخالاي نطنها تكايدا يتسرر يتوسانيها غوغوي يبلالو نباهريات نايتي متخاباتي زغلص يبلالو ስለዚህ انا ابچبت تمركزي انا اتلانتا
ናይ ኣትላንታ ኣዳላዊት ሽማግለ ሕተቱ እንድሕራብ ጭብጢ ኣብ ገለመታት ኣብ ዝኾነ ኣትኾይና ግን ትሕቶ ካብቲ ሓፈሻዊ ናይ ናዕቢን ከመይነቱን ውደባን ናበይ ከይዱ ናብ ፐርሰናል ኢሹ ከይዱ ወላ ፐርሰናል ኢሹ ተኸደውን ድሕሪ ሕጂውን ከምኡ ሁሉ ስለ ዝኽእል እቶም ኣብ ስልጣን ዝመፁ ተሓተቲ ስለ ዝኾኑ ንድሕሪ ሕጂ ከም ናይ ኢሳያስ ካይከውን ቁልዕነት ክህሉ እዚና ንከላኸል ዘለና ሕጂ ተጋጊና እንድሕር ንሰንጋል ንኸሰሊና ያሬት ተጋጊና ንሱ ነፃ ኸውን ሕጂ ያ ጀምዓ ኣነ ነፃ ጌጋ ሓበሬታ እዩ እዚ ሓበሬታ ከዓ ንህልካ ብጭብጢ ኣዳዊት ኣባል ኣዳላዊት ሽማግለ ከዓ ወፂኡ ኣብ ሬድዮ ኤረና ሰንጋል ዝበሃል ኣብቲ ሕፁይ ከማን ኣይነበረን ኢሉ ሕጂ ክልተ ሓበሬታታት ኣሎ በቲ ሓበሬታ ከም ኣነ በቲ ሕጋዊ በቲ ዝለዓለ ደረጃ ዝተወሰነ ዝነግርኩም ዘረባይ ወይ ጭብጠይ ሕጋዊ ኣብ ጭቡጥ ነገራት ዝተመርኮሰ እዩ يغني اوكي غوتانا على هذا غوتانا ثانك يو demo vision I think كما ازاريا تقطع demo vision الله خبالك الله خبال الله اوكي demo vision thank you حلمان سي thank you very much كبر حاو كدانا مچم حجي درجة face to face دت الناس لزلنا ገጥም ካስ ለዘለዎት ጉዳይ ማለት እዩ ሕጂ ትምልሶ ዘለኻ ነጥብታት ብገለ ሸነኻቱ ስቲል ካብቲ ግምታዊ እንስሳ ሳንፉፍ ትብሎ ዘለኻ ሲ ወታ ዳግበረለይ እምበር እቲ ትብሎ ዘለኻ ንባዕሉ ሳንፉፍ ምክንያቱ ጭብጢ ዘይብሉ ነገር ተቀርብ ስለ ዘለኻ ታመንቲ زي قرب وعلاو ጭብጢ ዳላዊት ሽማግለ ጭብጢ ዘይኮነን ንኽመፀካ ድሓን ጽቡቕ ክመፀካ ጽቡቕ ስኻ ጭብጢ ተቀርብ ኣለኻ እቲ ጭብጢ ኣበናይ ጉዳያት እዩ እቲ ጭብጢ ምስ ምንታይ ከተተኣሳስሮ ኣለኻ ንኣብነት ንጂኣይ ኣካል ናይ ዋሽንግተን እዩ ትብሎ ኣለኻ ኣጸቢቕካ ትፈልጦ ኢኻ ካብ ምድላው ጀሚርካ እውን ትከታተሎ ዝነበርካ ኢኻ እቲ ሲምፖዚየም ዲዩ ታካያዲዳ ቶም ናይ ኮንተንት ዶ ናይ ገለዶ ኩሎም ዝገብርዎ ነበሩ ስራሓት ንውሕ ስራሓት ከቢድ ስራሓት ንዋዕላ ተዳልዩ ሰላማዊ ሰልፊ ዋዕላ ወዘተ ብዓወት ተዛዚሙሎ ናይ ዋሽንግተን ዲሲ ብናትካ ሚዛን ግን ሕጂ ናበይ ኸይድ እቲ ናይ 11 ጠረጴዛታት 11 ግሩፕስ እቲ ግሩፕ ዲስካሽን ኣብ ዋሽንግተን ዲሲ ኩሎም ካብ ዝተፈላለዩ ኩርናዕ ናይ ኣሜሪካን ካናዳን ክሳዕ ካብ ኤውሮጳ እውን ተሳተፍዎ ናይ ህዝቢ ዋዕላ ንውሕ ሰዓታት ተመያይጡ እንታይ ክስራ ኣሎ ብከመይ ኣገባብ ክንሰርሕ ኣለና ዝብል ተዘርጊሕሎ ያ ተላልየ መንገድታት ተዘርጊሕሎ ጥርጥር የብለይን ተዘሪሕኻ ምሕፀነካ ማለት እዩ ሕጂ ቤናይ መዐቀኒ ነቲ ህዝባዊ ዋዕላ ነቲ 11 ዓበይቲ ገሊኡ 30 ገሊኡ I don't know more than that ዝነበሩ ኤርትራውያን ድኩራት ሙሱላት መንስያት ደቂ ኣንስትዮ ኩሉ ዓይነት ተሞክሮታት ዘለዎም ኤርትራውያን ካብ ሰሜን ኣሜሪካ ዝተዋፁ ኤርትራውን ከይተረፈ ዝተሓወስዎ ተሓያቲኦም ተመያይጦም ፀሚቖም እቶም ኣካየድቲ ወይ ድማ መራሕቲ ናይቲ ኣኼባ ክተዓዝኖም ኣብ ስቴጅ ወፂኦም ንኩሉ ነጥብታቶም ፀሚቖም ናብ ህዝቢ ኣቅሪቦሞ ነታ ተሞክሮ ተዋሂቦም ምን كان ነዚ ኣብ ኤረና ተኮኑ ዘልካ ዘይካ ተሰላማዊ ሰልፊ ኩሉ ኩኑን ኢልካ ዘለኹ ብቃልካ ኣብ ሬድዮ ኤረና እዛ ቃል እዚኣ ኣውፂኻ ኣለኻ ማለት እዩ ከመይ ጌርካ ደኣ ነዚ 11 ጣውላ 30 40 ሰባት ዝነበርዎ ምኩራት ኣባላት ውድባት ዝነበርዎ ኣባላት ህዝባዊ ግንባር ኣባላት ተሓይ ነበር መንእሰያት ዋርሳይ ኩሎም ዝነበርዎ ኣብዚ ዓዲ ዝዓበዩ መንእሰያት ዝነበርዎ ንኻ ብኣዝዩ ዘደንቕ ተመሳሳሊ ዳርጋ ኩለን ተንጣውላታት ከምዚ ኣብ ሓደ ዓይነት ቅኒት ምህላውት ህዝቢ ዘርኢካ ተመሳሳሊ ለቦራትን ሓሳባትን ርእይቶታትን ካቕሪቡ ተወከልቲ ተዋሂቡሎ ማለት እዩ ጌርካ ኮኒንካ ነዚ እዚኣ ሓንቲ ካልእ የሕጂ ኣብቲ ናይ ወከልቲ ዝበሃል ዘሎ ሰሜን ኣሜሪካ ሲ
ما في راح حتى حيل عمام ناي مصلحة ناي سن مالتي درافتينج هاي ستراكشر كومبون لينا ترى لو زبل زين حدا باسبورت مزيز الله هاي انتي همي اجبابيو تبايتو كسرحن انتي ام قيرتون همي كسرحن زلها probably تبلو زلها لا يوهاد بي زلا على كانوا نالبا حساب تقرا اكالتنا حجة حتى بديهم يلك أمدن دمتاسي كنا يركات وصح تقرص عندنا زي وصح بحيل إمامك يسرح زلة بايته شيء من صنعتي حجة بزيسي ولا تاتالو أمد لاو نايت وعلان أمد كيادو خاء زنابر حالات الجلال قالوا انت حتجارب نفس الحي كيف انتهى مو كل كاتها يا كده هو وصيهم تجاجنا نقرتنا حتى إلو مثل واشنطن دي سي قبرنا بحرتوا على اخره نفس الكاتل بالله حساب حين من سي قرب دوت تفتر الله سالسايك تدخل لها ምክንያቱ ኦኬ ውዴ እንታይ ዝብል ዘለኹ እቲ ተኻየደ ዋዕላ እቶም ዘካየድዎ ኣብ ዋሽንግተን ዘሎ ሽማግሌ ይኹን ዋላ እቶም ኣካየድቲ ዝነበረ ፀገማት ኣብ ቅድሚ ህዝቢ ቀሪቦም እዝን ጉድለታት ነይሩና እዚ ከም ሕፅረት ተማሂርናሉ ኣለና ኢሎም ቀሪቦሞ ሕጂ ጉድለታት ዓብዪ ዝን ፅቡቅ መሰል ኣነ እውን ንእሽተይ ጉድለት ኣይብሎን እየ ግን እቲ ጉድለታት መጽሐፍ ድገም ዘይብሉ ጉድለታት ኮይኑ እቲ አባር ዝበሃል ግን ራእያ ናይ ራእያ ኩሉ ጽቡቕ እዩ ከተቅርቦ ከለኻ ኣብዚ ንስኻሕቲ ከይትጥቀም ኣለኻ መስለካ ለኻን ክብርሓው እሙዚአን እንተመሊስካለይ بحنا بخالي بقصل قدلت رخيبه من لسه ثانك يو مايك فري نسمعم يا بجحاتكم بعد تجاري معكم اسمما ليشكم تاجم كندفركم ايدلنا نقريتها مبرد هبنا خنوردكم تحطكم تمو قبلكم حج حنت خردعنا يتعال الكفت حتى ذات هم يغيركم لسه نبخا مدرككم ورقشه ثانك يو حوسي هل حنت عباي ملسخ بكاي أوش تسرر بدلة تفسيمو وتبر الله أنا هابلك الله تسرر عدلاي كنان أوش زاد لا يسرر عكا نبعلو زاد لا بدلتات السخاء بدلتات تقولوا أنا ها أنصار زباونا عبي زقونة عبيتي قتالي جيجاتاتيو مخنياتو حدا بجلة نتوسانة نايتادلاو تشماغلة چويوو هجي زي ጉድለት አይባህልኒ ኮኔል ካዝ ተገብረይ ኢለ እስትርጉመው ለካለው ካላይ ጭብጥ ትብለንላህ ጭብጥ ቅሪበ ናይ ሰንጋል ጭብጥ ቅሪበ ናይ አትላንታ ትብሎ ዘለኻ ካብታ ዳላው ሽማግለ ዝመፀ ጭብጥ ቅሪበ ሕጂ ከመይ ኮኒንካዮ እንዳበልኩኻ እቲ ተኩላዊ ስርዕ ፈጻሚ 88 ሃገራዊ ባይቶ እዚኦም መራሕቲ ሃገሪዮም ምባል ብኣው ዝነበረካቲ ነቶም ተጋደልቲ ቀንፃሊ መግለጽ ቀሪበሉ ሕጂ ተስርርዕ ኮይ እቲ ስርርዕ ጌጋይ ዋሽንግተን ከይዱ ሰላማዊ ሰልፊ ምግባር ቅዱስ ዕላማ ህዝባዊ ናዕቢ እቲ ስርርዕ መን ንመን ሓላፊ ይኸውን እንዳበልኩኻ ሓደ ዝወደቀ ኣብ ምርጫስ ይመጽእ ተሓደ ሸጠሉ كم ذا عين الترائي فرلتن إذن من تاي نايوسون جوجيله نمجبار يتعلموا أجي بوصيتو كوي تلاليو تقولوا يسرر رأسي بنتاي بوصيتو نتاي بالمصحفتي عبيت مصحفتي بفريهم كتلاليو وامهم أجي بفريهم كتلاليهم يدل لك هذا اللي حكوا زرب عزيز لي حزبكو كله سمع له حزبكو كله ريالو ناي واشنطن زقومه مريحنا تسمع بايتو يدلان أي كتقولون يا بلكال أجيت حزباونا عبي تحاليلو تليكم تاي أوكي
بقادماو نخد كسيلنا أبكالاي أبسالساي أبرابعي مدرخو نريئ لكم تخدو اندحر هلق وين قنتاي قوني حزب زمارس أخو قوني وبلك هلق حجي بدلتها راح يكون نعبيت نقرات بدلتها يتبرني خال حجي اتشجر كوي تقالات حجي جي اي علامة ناتو يو قراو اتي حلاف اتي بيقاتات حلافنك توسدي الدليل جن قراو مريحنت نمقام تنقاساقوس اللهم قدوفو اتا قراو مريحنت الجنبا فشلكم قدمو مبقاسكم جيقا إلناكم حجوون تعرمو على انسخان بحوار نهقدف نقالسا عفتسرر مسرتاوي فللي على أبلكالو بزي قبابزي ناي بوليتيكا ودبات سررعي كم تعنتو بي كتومصوز فتنكا ناي بوليتيكا ودبات تمكروس لزلنا مزخونة نقر عرافيت كنقران فتنا لنا نهلكا هقدف تحجيج لنا حجي جيغاي ومسلومين كان دحر تحلفو اللي كانت ناي بعلق كبروم سانتين ذاتس نسو دايمتريكالي نمنفسن علامان ناي حزباونا عبي يدحرن اجي حزب كو تايسمع له انتاي يسمع له تنودبات ادخال حزب سيفيك اورغانيزيشنز سلامنتاي نوان نيشن هاريمكمو سلامنتاي نأسنا هاريمكمو سلامنتاي نكادرات حزباو غنبار هاريمكمو ايزي نقنصال ديكونن ايزي منصال ديكونن ايزي ببحاده قراح تحتينا خونو مبال كونفورميتي ايزي هقدفاو بحريات دلو يون بلوك مالنا اب كندي انتاي فتيرو اب كندي ديموكراتايزيشن نايتي حزباونا عبي حجي اتي زي متئنمان كم تسفح غيركمو امو ولا بحلنا غلغليكم ناي بحقي كدم تقال سيلكم تغوروتلو غلغلي بوزح غروه تايم بغور دلو كما ناي بلكم مبزحتون واشنطن زخدس بغيرهي نهقدف كقالسي اجي تچاوي تقال سيد بلوك مالنا تنسعدو جلوبال دو من حلافنت سكم حجي اذا عقرقر زي كيف تقرينا اذي اهقراو مريحنت بحال تطوابلون بلكم صنحنا بحرايت حزب خيتنا عاب خلو مونغو قلقيفكا نزي مقصاي وكلت دبحال سني ناي 10,000 دقموط حزبي قال 300 يوم دخون دلو جيغاي اتحجي بسعبنا تقوامايك كما قرنا بونو كلو مهورات قالت لهم دلها غيري منو كوي قال لهم حق مهوراتي كي توكلنا يبلو اي ثينك اب امريكا خواسو قالو نتزبي امريكا سلاز شرحو ايثيكال يكون اب حزبنا خمص قالو جن كال قله يحزم بتعم زوبه يزي شفت كوي نغرك ادلو نصداي نغا استخات فلطون لها دوللو نخليلو وكيلكم مودو بلوم اي وكلناين كبلكاي لكال ازي كو صوتاي حتى وكلنا حقاون بوليتيكاون يبلكالو عادي اشي سريلكا بهبو تركبو زخونا يكونن مونا على اي وكلنا يبلكالو نقالو سوينا صح مጨረሻ حزب خاي كسلو كقالو سوي كم زي واصو فلطي غوديمو اتي نعبي انصار هقدفا كند نقالس ابننا بحشوي عتينا ስለዚህ መጽናዕትታት ግወሩ ውጉይ መኻኑ ካፍለጥዎ ሞኒ ናብ ልብኩም ተመሊስኩም በሐባር ንቃለስ ይገኛለይ ኦኬ ታንክ ዩ ጎተና ተዘይ ተመሊሱ አለኹበል ያ አለኹ አነስ እዚ ابزي تهبو زلخو نبعلوسي كتقمنا لكم دخم تهبنا زلخمس ولاس صبغيرنا نبعاس صبغيرنا ገገዛና ንخيد ገለይ እንታይ ይዝመል እختكم ولا مرد عبيد شاكو ورحاكو صلى كان دشا كما تعام نسدا نسوس كما تعام ناي نغاشا حطوت لك هو نغاشا انا نخيدان اكو نخيدان اذا حاطو زلو تزبلو زلسي وا بقول هكذا في اللي حيلكاو بطنيا ليخا مالسي وا درجه باكل كمان بفوطم سبات ولا هكذا እንዳይቱ ሎም አተሐሳስብ هكذا في كمان تلكواني يا حاج ماتي ስለምታይና ናይፍ ንኾን ዘለና በቃ አይ ዶንት ኖ بخنزي سي ፖለቲካ ንሰርሕና
ዝበሃል ተልዩ I don't think so ንምንታይ ኢና ነታ ጽብቕቲ ነገር ክነውጽ ዘይንደሊ ክፍእቲ ጥራሕ ኢና ክመርጥ ዘለና ኣቶ ኺዳነ ማለሲ እንድሕር ኣብ ፖለቲካ ሊኻ ፖለቲካስ ናይ ግድን በቃ ክህረም ኣለዎ እቲ ንዓይለ ይቅበለኒ ኢልና ክንኮን ዘለናስ ወላስ እንዳመሓይሽናያ ካብቲ ማለ ሎሚ ካብ ሎሚ ጽላሕ ክሓይሽ ደይኮና ክዘርዕ ዘለና እንታይ ኢኹም በቃ ንግሆስ በቃ ቶክሲክ ንሕብረተሰብ ጥራሕ ትሰዱ ዘለኹም እንታይ ክኾነና ንኹልቁ በቃ ግደፉ በቃ ብሕጌጋ ረኺቡ ኣምጪኻ ኣኺባ ኣብዘተ ክትፈትዎ ትብሉ ብዘረባ ናበልና لا ተጻረፍና ነንሕና ግን ኣብና ርኢቶ ዳሕር ርኢቶ ይመስለና ርኢቶ ኣብሪቶ ክንቁጽላ ያ ጀማዓ ሕጂ ንሕና ኣማን ጋሻና ብናይ ሕቶ መድረክ ከነፋንዎሞ ዳሕር ከም ዘላይኩም ተሓድሩ ትውዕሉ ኧረ ከምኡ ክንገብር መስለኒ دايركت ناب غاشانا زقربو حتو دايركت لكم كون حصر ابلكم حجي اي كتصاورني زقون عينه تريد غاشات راح يكون ندقيم ونحنا ندكمنا كتفوتوا متى غاشات راح يكون كتحضروا قطعوا تدلكم شو غاشا ذهبوا ريتو خطبوا دان مدرك معكم كففتوا لكم شو 10 دقائق 10 دقائق حجي الغاشا بخبري حتوتاتكم تقبلنا مليسو كنفانو يا I think اسكي ادمين ناي غزا يكونن غاشا حره حسكم وقت حضروا بز شوات علقدو كبرت حفتنا شوات اي تحزن لي الله قبل اسرا عقد سريتو تدحرك لو كاس لزخد ابنا ريتو يتكال الكا تشو عطشو من ذات تكم قال النحاش شوات علقد تقومك شوات احنا سبحانه وتعالى دماني انت يدلي الذي ازغزا دري ادلخ انسي قرب بحريات يرالو تسعروا لكم هاكم ولا حد من اسيفنا ولا حدنتنا ግን ንሕናስ ዓበይቲ ክነስና ናይ ክልቲኦም እተኽትዕ ኣይፀሎኒና ትኽትዕ ዓና ኣብ ሓደ ቁም ነገር ኣብ ሓደ እሱር ነገር ተብፅሓና ዝኽእል ግን ዓበይቲ ክነስና ወራዙት ክነስና ተመክሮ ናይ ቃልሲ ከለና ክነስና ናቲ ዕድመ ክፅሕፍ ክርኢ ኣለኹ ሕጂ ዓረቕቲ ግደ ክንድንፃወት ከም ዓበይቲ ኣጓሓሕርቲ ንኸውን ኣለና እቶም ዝፅሕፉ ደለዉ ኣነ ዘሰክፈኒ ዘለኹ ኣብዚ نحن كم قالت تمكروا زلكم مقالستم نزم زارب زلو ناي كلهم نتم زحت زلو نتم زملش دلو سلازي اتز صحف دلت غزا بجحتكم اتم تصحف دلخو عرقت قد خنصاود علنا نمبر ابغاጫዊን አሳወር قد خنصاوت يبلنا እሳቶም يحتلو يملشالو بتعم صبو خير እዚ ቻሌንጅ እዚ አይንጽላአዮ صباح نغهن عنا محارين ግን ኣብዚ ንሕና ኣጋጫውቱ ኮይና ነንሕድሕድና ክንባላ ከነባል ቲፎዞታት ናይ በሓቂ እዚ ጠጠው ነብሎ ዓራቕ ግደ ክንፃወት ኣነ ነዚ ኣሰኪፋትኒ እዚ ከቃለ ሰላደ ደለኹ ወይ ክዛረበላ ደለኹ ስለዚ ንሕና ከም ዓራቕቲ ከም ዓበይቲ ብሕልፊ ተመክሮ ዘለና ኣብ ቃልሲ ናይ ነውሕ መቃልስቲ ቲፎዞታት ሒዝና ክንፅሓሓፍ ናይ በሓቂ زجرميو ناي بحق خا نعانا صباح نغو كعبينا زيكئل عند حراب معقنينا ناي صباح نغو نز معقن زخاني ابينا اتا ديمقراطي نبلا تا ديمقراطي اتا حد تالو تحد ملشالو سلازي هو حطو اندي حطو انا نتم لك عمونغاتي سلازي انا ما انت تحطو تاتنا سمور كخير تمزملش زلو تشالنج غابابر لو يمالالش لو سلازي اتم نصحف زلنا كما بزي نحنا كلنا زلنا جن عارقت جدايت نصاوت ابزي نخنقرم صباح نغهو ارتي خنبطحو شتو ناي ديمقراطي خنبصح بزمن اسرح زينا خنكاي زلنا سلازي ثانكيو انا نزي اخي الرم طرح ديبه نزي عدل ذهبكم اني حدنتنا وحيل من اسيكا ناي بحق اتقالوا سلخو ثانكي اعمل كالتنا حبكم عدنا عنا نحبكم ثانكيو شو تعري نحنا كو ميساس تغازيتا خنحصو يدلنا
امبرت غازيتا ومن عطو نخلنا انتا افهم نقاطع رادلنا اداو من كمتا غازيتا نا ايشاس يتعاطوا خنقول لنا كلها تعاطيا غازيتا عاطيا سمعت راح تخول نتي ناتنت ناي مصحف بغباب كتقملو انت زيدلي لحنتو ما غباب غيرو بيتقملو خن عليهم تقاوماهم يكون ولا دغافاهم ولا ايشاس بعلو تحبيو معت صرف ودغراحته كله كويم ابدي كستاي تمثيلهم مثلا عنسا تقاوما يكونوا مص عنسا دغافهم مص تعفو هجي سبيسيفيك نوعهم كستان غبرنا حقيقة نتي غازيتا بكالاتلو سبيشاليست ناي غازيتا ون ادمينات كستان غبرنا اب صحف حياله غوتنا انت زي ماتيو اباي ما يتمنى الله الله اجي قبل لك اساي انا وردك قال عقيد كاي والله كيلاتات ناي السياسه الحكام دك تطول انت تاي غشانا دي ولا غيديو تو ما حطوا مدينه لنا انا حطوا مدد عاصينا حطوا مدد او بوي بلابريتو دحنك خيل نبر عبريتو تحت ريزرف حزوا عبريتو مزغبو مس الله خبل الله مس الله خبل حطوا ايده اللي زلو غوتنا حطوا ايده زلو مثلا حطوا لي هذا اللي حقوقنا هو حطي انس دليل حطوا لي زلو حاجه من السي الله حطوا دا غاشا الله ريتو مسيني لا تحط حظ غوتنا